ڪهڙي ڪم جا اهي پير اسان جا، جيڪي اسان کي ستگرن جي پرڀوء جي در تي نه وٺي هلن؟ ڪهڙي ڪم جا اهي هٿ، جن هٿن مان ڪڏهن سيوا نه ٿئي؟ چئو هري رام. توهان کي خبر آ، اهي هٿ جيڪي هوندا آهن، اهي اشڌ ڪهلائيندا آهن. هڪڙا سنت هڪڙي نگر ۾ ويا ته دروازو کٽکٽايائون، دروازو ڪنهن کوليو. سنت ڏسي هن پرڻام ڪيو، جي سائين آگيا ڪيو، ڪهڙي سيوا ڪيون؟ چيائين بس اسان کي جل پيار. ڏاڍي اڃ لڳي آ، پياس لڳي آ، گرمي جو سمي آ، جل پيار. جي سائين ترنت. ترنت ويو رنڌڻي مان، رسوئي مان، ڀوڄن ڀنڊاري مان جل کڻي آيو. اچي ڪري ڏيڻ لڳو ڏاڍي پريم سان سنتن کي ته سنتن ڀاو ۾ پڇي وتو، اري ڀائي! ڀڳتي ڪرتي هو، ڀڄن ڪرتي هو؟ ستسنگ ڪرتي هو، ڪسي سنت ڪي شرڻ ۾ هو؟ ته ان ترنت جواب ڏنو، نه سائين، اسان ته ڌنڌي وياپار وارا آهيون، بس ڌنڌو ڪرڻ ڄاڻون، نوٽ ڳڻڻ ڄاڻون، مالا ڦيرڻ ته اسان کي ايندي ڪونهي. ڪوئي سنت ڪيو اٿئي؟ چئي، نه، مان ته نگرو آهيان، مان ته ڪوئي گرو نه ڪيو آهي. سنتن اهو جل وتو ئي ڪونه. چئو هري رام. چي ڀئيا واپس رک. مان کي اڃ ٺيڪ آ، پياس لڳي ڪوئي ڳالهه ناهي. تنهنجي هٿ جو مان جل ڪيئن پيان؟ جنهن ڪڏهن گروء جي چرڻن جي سيوا ئي نه ڪئي، گروء جي در جي وڃي ڪري جنهن ڀڳتي نه ڪئي، سيوا نه ڪئي، پرڀوء جو درشن نه ڪيو، جنهن گرو ئي نه ڪيو، اهو ڪهڙي ڪم جو؟ ان جي هٿ جو ته مان جل به نه پيئڻ چاهيندم. چئو هري رام. ايترا وچن ڪي ان کي گيان اچي ويو. چئو هري رام. ڪي بنا گروء جي، بنا ستسنگ جي، بنا ڀڳتيء جي، بنا ڀاو جي ته مان ڪنهن سنت کي پاڻي پيئارڻ جي لائق به نه آهيان. چئو هري رام. سوچو اگر گهرائيء سان ويچار ڪيو ته مان ته ڪنهن لائق به نه آهيان. نامدان ڏئي، ديکشا ڏئي، ڀڄن ڪيرتن ڏئي گرو لائق بڻائيندا آهن. ڀلي اسان لائق هجون چاهي نه هجون اهي اسان جو ڍڪ ڍڪيندا آهن. تڏهن ته ستگرن پنهنجي واڻي ۾ ڇا لکيو آهي. اپني جن ڪا پردا ڍاڪي. پردا ڍاڪي. اپني جن ڪا پردا ڍاڪي. اپني جن ڪا پردا ڍاڪي. اپني سيوڪ ڪي سر پر راکي. اپني سيوڪ ڪي سر پر راکي. اپني داس ڪون the وڏيائي. اپني داس ڪون the وڏيائي. اپني سيوڪ ڪون نام جپائي. اپني سيوڪ ڪون نام جپائي. هر هڪ گناهه جيڪو اسان ڪندا آهيون نه اسان جي ستگرن کي خبر هوندي آهي. هر هڪ گناهه، هر هڪ اپراڌ. ڀلي اسان کي لڳي ڪي نه خبر آ پر انهن کي سڀ ڄاڻ هوندي آ پوء به ڍڪ ڍڪيندا آهن. هي ڪيڏي انهن جي ڪروڻا آهي ڪيڏي ڪرپا آهي. ڪنهن کي نه ٻڌائيندا آهن ڪنهن کي نه چوندا آهن. ڍڪ ڍڪيندا آهن ڀائي.